дар фурудгоҳи байналмилалии душанбе президенти ҷумҳурии ӯзбекистон муҳтарам Шавкат Мирзиёевро ки бо сафари расмӣ ба Тоҷикистон ташриф оварданд гарму самимӣ истиқбол гирифтанд. ба хотири пазироии сазовори меҳмони олимақом сарвари давлати дӯсту ҳамсояи ӯзбекистон майдони фурудгоҳи байналмилалии душанбе бо аксҳои сарони давлатҳо, шиорҳо ва парчамҳои давлатии Тоҷикистону Ӯзбекистон идона ороста шуд. ҳамчунин шумораи зиёди ҷавонону наврасони кишвар бо гулу парчамҳои ду кишвари дӯст ва бо шиорҳои тараннумгари дӯстии халқҳо меҳмони олиқадрро пазироӣ намуданд. зимни мулоқоти хосае ки байни сарони давлатҳо дар фурудгоҳ сурат гирифт, сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон президенти ҷумҳурии Ӯзбекистон муҳтарам Шавкат Мирзиёевро ба Тоҷикистон самимона хайрамақдам гуфтанд. изҳори боварӣ карда шуд ки натиҷаҳои сафари расмӣ барои таҳкиму тавсеяи ҳамкорӣ, муносибатҳои дӯстӣ ва робитаҳои шарикии стратегии кишварҳо мусоидат хоҳад кард. истиқболи гарму самимии меҳмони олимақом президенти ҷумҳурии Ӯзбекистон аз фурудгоҳи байналмилалӣ то бустонсарои ҳукуматии ҷумҳурии Тоҷикистон аз тарафи сокинони меҳмоннавози пойтахт дар хиёбонҳои марказии шаҳри Душанбе ки барои истиқбол сабзу гулпӯш ва симои идона дошт идома ёфт. бояд гуфт ки мардуми шарафманди тоҷик бо анъанаҳои неки меҳмоннавозӣ дар олам шӯҳрати хоса доранд. ҳамин аст ки ин навбат низ сарвари кишвари дӯсту ҳамсояи Ӯзбекистонро бо шиорҳо, парчамҳои ду давлат бо шукӯҳи хоса истиқбол гирифтанд. محترم امامعلی رحمان در سمت رسیدن به صنعتی کنانی با سرعت کشور به استقبال جشن 30 سالگی استقلال دولت جمهوری تاجیکستان در مساحت 0.7 هکتار زمین ساخته به استفاده داده شده است. سمت فعالیت کارخانه اوریو مدیکال به استحصال موادهای طبی از جمله سیستم یک کرته برای گذراندن محلولها، نقاب محافظتی یک کرته، آینه گینکولوژی، سوزن داخلی واردی، سوزندارو با اندازه های گوناگون و محلول آنتیسپتیک روانه گردیده در مقیاس مملکت یگانه دانسته می شود. دستگاه و تجهیزات و خطای استحصالی کارخانه اوریو مدیکال از کشورهای پیشرفته جهان
از جمله جمهوری مردمی چین، ژاپن، پولشا و دیگر دولت‌ها وارد و با جلب متخصصان وطنی وصل و نصب گردیدند. اثنای شناسایی پیشوای ملت محترم امام علی رحمان با روند استحصالات اطلاع داده شد که با مقصد راه اندازی تولید محصولات در اساس معیارهای جهانی، کارمندان کارخانه نازکی‌های کار با خطای استحصالی را در جمهوری مردمی چین از خود کردند. تجهیزات دستگاه‌های کارخانه جمعیت اداره مسئولیتش محدود اوریومدیکال از کشورهای پیشرفته جهان وارد و مسئولیت گردیدند. قبل از آنکه در این کارخانه فعالیت خود را آغاز نمایم، نوزگاه تکنولوژی ها را در جمهوری مردمی چین پورا افزود کردند. در این کارخانه به حیث مهندس تکنولوژ پورا فعالیت می‌کنم و کوشش می‌کنم که سهم خود را در هدف استراتژی دولت و حکومت جمهوری تاجیکستان یعنی صنعت‌کنی با سرعت مملکت گذارم. ما اعلام می‌کنیم که در وطن عزیز ما صلح و ثبات کامل پایدار است و برای ما شهروندان تمام امکانات‌ها برای فعالیت در دلخواه سمت‌ها مهیا می‌باشد. استحصالات کارخانه‌های معاصر صنعتی در پایتخت مملکت عوض کننده واردات و صادراتی میباشند. اقتدار استحصالی کارخانه در یک روز 138,000 دانه سیستم یک بار استفاده شونده، 273,000 دانه نقاب محافظتی یک کرته، 11,000 دانه آینه گینکولوژی، 13,000 دانه محلول‌های آنتیسپتیکی، 400,000 عدد سوزندارو با اندازه‌های گوناگون و 41,000 دانه سوزن داخلی واردی میباشد. با اطلاع مسئولان در یک سال امکان است که در کارخانه 50 میلیون عدد سیستم یک بار استفاده شونده برای گذراندن محلول‌ها، 100 میلیون عدد نقاب محافظتی یک کرته، 15 میلیون عدد سوزن داخلی واردی، 13.5 میلیون عدد آینه گینکولوژی، 150 میلیون عدد سوزندارو با اندازه‌های گوناگون و 5 میلیون عدد محلول‌های آنتیسپتیکی استحصال کرده شود. کارخانه امکان دارد که در آینده استحصال سوزندارو با اندازه‌های گوناگون را به 300 میلیون عدد رساند. با فعالیت آغاز نمودن کارخانه اوریومدیکال امکان می‌دهد که واردات این نوع مواد طبی از خارج به مملکت کاهش و طلبات اهالی با چنین محصولات از حساب استحصال کنندگان وطنی پورا تامین کرده شود. با مورد استفاده قرار گرفتن جمعیت دارای مسئولیت محدود اوریومدیکال، 200 نفر شهروندان مملکت که اکثرشان زنان و بانوان میباشند در دو بس با جای کار دائمی و معاش خوب تامین گردیدند. فضای صلح و آرامی و صاحب استقلالی تاجیکستان میکنم که محض با شرافت این ارزش ها صاحب جای کار دائمی و معاش خود گردیدم. طی سالهای اخیر بنیاد چنین کارخانه های معاصر استحصالی امکان فراهم آوردند که ساکنان پایتخت مملکت همان شهر دوشنبه با جای کار موافق تامین گردند. خوشبختانه من نیز در برابر ده‌ها نفر دیگر در این کارخانه معاصر استحصالی با شغل دائمی تامین شدم. به واسطه میانه‌داری خود را به پیشوای ملت محترم امام علی رحمان و رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی میرسانم که برای ما چنین شرایط خوبی کار و فعالیت را تامین مینمایند. کارخانه اوریومدیکال دارای 4 میدانچه استحصالی و حجره‌های یاریرسان، یک میدان وصل‌کنی، اینچنین انبارهای محصولات خام و تیار میباشد.